پوء اليڪشن ايندي آ ته وڏيرا اسان وٽ ايندا آهن. آء آء اڙي اهو وڏيرو اچي ٿو ڇا؟ ڇڏيس ڇڏيس اچي وڃي. السلام عليڪم گل مير. وعليڪم السلام وڏيرا وڏيرا بسم الله بابا سائين بسم الله ڪيئن تڪليف ڪئي ٿو بابا سائين. وي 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 توهان هن اچو نه سائين. اڙي بابا انسان آهون سڀ هڪ جهڙا آهون. اڙي بابا واه وڏيرا سائين واه واه. خير آ خوش آ. سائين خير آ دعا دعا وڏيرا. هوا ان جي لاء اچڻ ٿيو ٿو ڏي. حڪم سائين حڪم. خبر ٿي مهيني کان پوء اليڪشن آ بابا حفاظت ٿي ووٽ اڙي ها ها مان هاڻي گانو چوان پيو اهو. اڇا. ها الله اليڪشن جو چوان پيو. منهنجي پارت ٿي وا منهنجا ٻچا آهو توهان. وڏيرا اي منهنجو سڄو ڳوٺ تنهنجو وئون ٿا بابا. انشاء الله تنهنجا جيڪي به اڳلي دفعي مان ڪم نه ڪيا ها هن دفعي سڀ پورا ڪبو. اها پارت ٿي ڀاء. حڪم آ تنهنجو. اي ڇا آهي اسان جا ڳوٺاڻا مان کي وري ٿڪ پڄو ڪندا آهن چوندا آهن اهڙي وڏيري کي ڏيندو آهيان. نه هن دفعي مان توکان ويٺو آهيان. وائدو آهي نه بابا. وائدو وائدو ٺيڪ آهي نه. پارت ٿي. کا پي ته سهي نه بابا. نه گنج ٿي. اڙي بابا ائين وڏيرا. ها وڏيرو يار اڄ ته معتبر ماڻهو ٿي ويو الا. ووٽ مان سڄا انهي کي وٺي ڏيندم. ڏس ڪيئن ڳالهائي ڪيئن پيو هين ڪري ڳالهائي پيو الا. سڀن کي مان گهرائي ڪري ٺيڪ آ ها نه ها ها وڃان يار انهن کي وٺي اچان. ٻڌائي اچان ته بابا وڏيرو اسان وٽ آيو آ ها نه. هو الا ڪندو وڏيرو اسان جو کٽيندو اسان جا ڳوٺ جا. السلام عليڪم گل بسم الله. اڙي وڏيرا ڇو بابا بسم الله بسم الله بابا. بچاء اسان جا انسان مسلمان هڪ جهڙا هون. وڏيرا بس تو جهڙا وڏيرا هجن نه اسان جا ڳوٺ ته ائين سون ٿي وڃن سون. مان کي ڪنهن همراهه ڏسيو ته گل مير جو ارادو ٿورو مٽجي ويو آهي ته منهنجي مخالف ڌر کي وونٽ ڏي ٿو ان جي ڪري بابا هاڻي 10 ڏينهن بچا آهن وري به مان تو ڏي آيو آهيان وونٽ مان کي ڏجانء. بابا مهينو اڳ ۾ هيو تون آئين هين. جي جي جي. مان توکي ڇا چيم ته وونٽ منهنجي سڄي ڳوٺ جا تنهنجا آهن. بلڪل بلڪل. مان جيڪو وعدو ڪندو آهيان پورو ڪندو آهيان پر توکي وعدو ياد هجي ئي. بابا اڳئين دفعي مون کان جيڪا غلطيون ٿيون ان جي معافي. ها. هن دفعي مان رڳو اليڪشن کٽيان. ها. اڳ ۾ تنهنجو ڪم پوء ٻئي جو. وعدو. هيڏو ڏس. بيستو مان کي نه ڪرائجانء. بابا هيڏي ڏس. مان به چڱو مڙس آهيان ڳوٺ جو. دل چاهي گهر تون رئيس آن وڏو آن اسان جو. ٺيڪ آ ڀئي پارت ٿي. ها. پارت ٿي. بابا ڪو پاڻي ٻاڻي ته پي نه. گڏ ڏيندي اليڪشن کٽيون پوء جشن ڪنداسين. ها ٺيڪ آ الله خير ڪندو الله خير ڪندو. خير آهي وڏيرا قرآن اڳئين چڪر به آيو هيو مون کي ڏاڍي دلجاء ڏني سڪون سان ويهي ڏينهن ننڊ ڪيم هاڻي الله ڪري ڪم ڪري ائين نه ته آخر ۾ وري هيڏي هوڏي ٿي وڃي پوء ڪيئن ٿيندو بيستو ته مان ٿيندم نه. الله خير ڪري وري وڏيري جي گاڏي آئي آ اليڪشن ۾ به ٻه ڏينهن پيا آهن الله خير ڪري. السلام عليڪم بابا گل مير السلام عليڪم اصل ۾ مخالف ڌر مون کي منجهائي وڌو آ مان وري تو ڏي آيو آهيان هاڻي ٻه ڏينهن بچا آهن اليڪشن ۾ بس منهنجي پارت ٿي منهنجي پارت ٿي ووٽ مان کي ڏجانء. ووٽ تنهنجو آ سڄي ڳوٺ جا ووٽ تنهنجا آهن. بس بس تنهنجا سڀ ڪم مان لکي ڇڏيا آهن سڀ کان پهريان جيئن اليڪشن کٽي تنهنجا ڪم. بس ووٽ به تنهنجو آ پڪو. بس الله وڌائيندي مان هلائي الله وڌائيندي. ها با ٺيڪ آ. ٺيڪ آ پڪو. ابا ڪجهه کاء ته ساهه ڪين ٿو ابا. ڀائي تو آيو الله ساهه ڪين. ها. مولا آباد ڪندو. او با. هي وڏيرا هن ته با قرب وڌائي ڇڏيا آهن صفا. خدا ته ڪيڏي عزت ڪئي منهنجي پيرن تي ڪريو آ. اڳي اسان انهي جي پيرن تي ڪرنداسين ابا وڏيرا هي ڪم ڪر. هاڻي وعدا ڪيا اٿئي سائين هاڻي ڪم ڪندو. مان وڃان ڳوٺ وارن کي وري ٻڌائي ٿو اچان. اڄ ته يار وڏي ڳالهه ٿي وئي آ وڏيري اليڪشن به کٽي آ مان به سڄا ووٽ ڏيڻ سماس اڄ وڃان ته وڏيري جي بنگلي تي وڃي مانيون ٻانيون به هونديون ۽ وڏيري کي ڪم به ياد ڏيرايان ٿو ته بابا منهنجي ڳوٺ جا ڪم ٿي مبارکان به ڏيانس ٿو اڄ ٺيڪ آ نه الله اڙي وڏيرا زنده آباد وڏيرا کيرو خان زنده آباد. ها الله جي مهرباني ٿي وئي بابا بلڪل بس ڪجهه ٺپا آيا سي ڪجهه ڇا مڙئي ڀلائي ٿي وئي ها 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 اليڪشن کٽي ته خير سان مبارڪون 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 ٺيڪ آ ٺيڪ آ ابا مبارڪان ٿي خير مبارڪ زنده آباد. ڇا؟ چوان ٿي ڀولو آهيان نه چوندو. ابا مان رئيس. ڪهڙو رئيس؟ ابا رئيس جيڪو ڳوٺ گل مير خان جو. بابا جان ڇڏ پردي. ته پوء ڇو؟ ڇو؟ مان توکي سڄي ڳوٺ جا ووٽ ڏنا هئم. هرو ڀرو اچي هتي گند ڪيو ٿي، ڇٻر وڃائي ٿي. ايو ڏينهن ته پاڻ پيرن تي ڪرين پيو. مان تنهنجي پيرين پوندم. اڙي مون کي مڙئي ووٽ جي ضرورت هئي، مڙئي ڪتي ٻلي جي مان پيرين پوان پيو، تنهنجي مان پيرين پوان. اليڪشن کٽي تي مقصد پورو ٿيو، بيٺا ٿا اچو هتي اوطاق تي. ظالم وڏيرا ظالم ها اسان کي پيرين پئي ووٽ وٺو ابا ٽائيم اچي جڏهن کٽڻ جو پوء اسان کي ڌڪا ڏيو ها نه. اڙي 5 سالن هالي ته عيش عياشيون ڪنداسين، 5 سالن کان پوء ڏٺو ويندو. ڇٽي نه ٿا ڏيو عيش عياشيون ڪندو اسان جي پئسن تي ها اسان جي ووٽن تي. اڙي باڊي گارڊ ڪاڙيا ڪڍو هن کي. ڪڍو هن کي نه چيو هن کي مان پاڻ وڃان ٿو. گرا هڪڙا گرا. گرا اسان سڄو. اڙي ان ڏينهن مان تو ڏي آيو نه ووٽ کان توکي ڀاڪر پاتو اڃا تائين منهنجي جسم ۾ ڌپ آ. ڌپ ها ڪنهن پيرن تي ڪريو پيو هيا. مان رائي سان منهنجي عزت خراب ڪئي اٿئي تون. هل. وڙ تون وڙ ٺيڪ آ وڏيرا ٻيا 5 سال نه ايندا ڪاڏانهن ويندين. هل موڪل ٿي 5 سالن ۾. 5 سالن ۾ مان 5 ڪتا پاليان ٿو پوء ايندين نه. هل هل. ها گڏ باڊي گارڊن تائين ڪتا بچائيندو آهي ڪتا. هل هل غريب سڃا گرا هڪڙا گرا. گرا هي گئي. هن بيدا اچو ٿا هيڏي هرو ڀرو. نڀاڳا نڀا. ها سائين ها سائين ميٽنگ رکو بس مان پڄان ٿو. ها دادي اهو 50 50 ڪيو ٿا هن پلاٽ تي قبضو ڪري ڇڏ مان ويٺو آهان. مسئلو ئي ناهي ڪو. هاڻي ته بابا ايم پي اي مان آهيان مالڪ آهيان نه پنهنجي تعلقي جو. ها ها ٿي ويو ڪم بس ڪچي ۾ ڀرتي ڪري چئو نوڪري ٿي وئي تنهنجي. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ.